ماشاءاللہ سئیں، اے پئی خوبصورت جئی دربار، دربار عالیہ حضرت پیر عراقی بادشاہ۔ ماشاءاللہ سئیں، اے پیا دربار the front. ماشاءاللہ، ماشاءاللہ۔ کرو سئیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رائیڈر منڈا۔ بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ دوستو، اڄ صبح صبح the time ہے پیا، میں تے جام حسین اساں ویندے پیوں سئیں ایں ٹائم بنگلہ بنٹھار۔ اڳوں وی کوئی نکے موٹے کم ہن، اساں کافی دور ویسوں، تساں جڑے رہسو ساݙی ویڈیو نال، انشاءاللہ مزہ آسی۔ تاں دوستو، اساں پہنچے ہیں ہارڈ ویئر والی دکان تے، اتھوں اساں گھنݨا تھوڑا جیہا سامان۔ تاں دوستو، اساں ہݨ بنگلہ منٹھار توں نکل چکے ہیں، اساں ہݨ ویندے پئے ہیں سدھا سنجر پور دی طرف۔ اے سئیں اساں ہالی کچے سمپل راستے نال ویندے پئے ہیں، نال ہے پئی وݙی نہر۔ تاں دوستو، سفر کریندے کریندے اساں ایں ٹائم پہنچ چکے ہیں ولار پھاٹک تے۔ پھاٹک تھیندی پئی بالکل بند، لیکن ساݙے واسطے جوان نے انتظار کیتا ہے، اوندی بہت مہربانی۔ اساں دی پھاٹک توں وی ہوں کراس تھی۔ جے اگر ہک سیکنڈ ٻیا لیٹ تھیوں، ول تھی ونڄے بند، ول ساکوں ویٹ کرݨا پوے ٹرین دے گزرݨ دا۔ اے سئیں ولار اڈا ہے پیا۔ فائنل دوستو، اساں سفر کریندے کریندے پہنچ چکے ہیں سئیں۔ سامݨے تساں ݙیکھ سڳدے ہو بورڈ، حضرت عراقی پیر۔ اتھاں سئیں حاجی عراقی دے دربار، اتھاں ہی ویندے پیوں اساں۔ سامݨے ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو دوستو، بازاراں وغیرہ لڳیاں ہوئیاں۔ ماشاءاللہ سئیں، اے پئی خوبصورت جئی دربار، دربار عالیہ حضرت پیر عراقی بادشاہ۔ ہݨ اساں ویسوں دربار دے اندر، تہاکوں اتھوں دا وی دیدار کرویندے سے۔ تاں دوستو، اساں ہݨ دربار توں تھی تے ہݨ واپسی دی طرف نکل چکے ہیں۔ اساں ویسوں ݙوجھی دربار تے، اتھوں دے تہاکوں دیدار کرویندے ہیں۔ تاں دوستو، گھم گھما تے میں آ چکا ݙوجھی دربار۔ اے ہے پئی سئیں موسیٰ نواب دی دربار۔ اتھوں سئیں میں ویندا پیاں دربار دی طرف۔ ماشاءاللہ، اتے چھاں بݨی ہوئی ہے۔ اے ویندا پیا نکا جیہا راستہ، نال ہے پیا قبرستان۔ ایسے لکھیا کھڑا ہے، یہاں پر مہندی لگانا منع ہے۔ ماشاءاللہ سئیں، اے ہے پیا دربار the front. ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہے پئی اندر دربار۔ میں اندر ویساں، دعا وغیرہ منگساں۔ تاں دوستو، اتھوں دعا وغیرہ منگ تے میں ویندا پیا ہݨ ٻاہر دی طرف۔ تے نال ہی ہے پئی ماشاءاللہ بہت پیاری جئی خوبصورت جئی مسجد، چیک کر سڳدے ہو تساں، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دوستو، اے دربار ہے پئی سنجر پور دے وچ۔ کہیں دوست کوں اگر نہ پتہ ہووے، میں کہ ݙسا ݙیواں، اے پئی سنجر پور دے وچ، سنجر پور شہر دے نال ہی ہے پئی۔ پہلی دربار جتھاں ڳئے سے، او وی سنجر پور دے وچ ہے، اے وی سنجر پور دے وچ ہے۔ ہݨ میں اتھاں جتی لا ڳیا، میں اپݨی جتی گھناں پا۔ جتی دی حالت ݙیکھو، مٹی مٹی تھی کھڑی ہے۔ حسین کوں میں کھڑایا ٻاہر، ہݨ میں ویندا پیاں ٻاہر موٹر سائیکل دی طرف۔ تاں دوستو، ہݨ آ چکا میں سئیں جام محمد حسین کول۔ ساݙی موٹر سائیکل کوں کر ڳیا میں لاک۔ تاں ہݨ سئیں لاک کھول گھنو، اساں ہݨ نکلسوں واپسی دی طرف۔ تاں دوستو، اساں واپس ویندے پیوں تے ساݙے نصیباں دی ولا ہی کھلی پئی ہے پھاٹک۔ ݙیکھ سڳدے ہو تسیں، ٹرین شرین دور دور تک کونی، ریڈ بتی ٻلدی پئی ہے لیکن ٹرین کونی۔ تاں فائنل دوستو، اساں پہنچ چکے ہیں ایں ٹائم بنگلہ منٹھار۔ چیک کر سڳدے ہو تساں۔ تاں فائنل دوستو، گھمدے گھماندے اساں بنگلہ منٹھار دے ہک جوس والے پوائنٹ تے پہنچ چکے ہوں۔ جوان دا ہے پیا روزہ، تے میݙا روزہ کائنی۔ میں کہیا چلو میکوں پیاس لڳی ہوندی ہے، میں آکھیا میں چلو جوس پی گھناں۔ تاں دوستو، ہݨ اساں بنگلہ منٹھار توں نکل چکے ہیں سدھا گھر دی طرف۔ اساں ویندے پئے ہوں سئیں اپݨے گھر۔ اے سئیں ساݙی کنڈیر روڈ۔ ساری نہر ہے، اڄ کل پاݨی ہے کائنا، نہر پئی ہے ساری سکی۔ تاں دوستو، گھمدے گھماندے ایں ٹائم اساں پہنچے ہوں سئیں غدا شاہ دے علم پاک تے۔ سامݨے تساں ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ علم پاک۔ ایݙوں سورج تھیندا پئے غروب۔ تے موسم تساں چیک کرو، ماشاءاللہ، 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 ٻہوں پیارا ویو آندا پئے۔ تے سامݨے جیڑھا نواں گوپا بݨے، حالی رنگ روغن تھیا کائنی، ونڈو وغیرہ لڳیاں پیاں۔ تاں دوستو، سامݨے تساں ݙیکھ سڳدے ہو مور اپݨی مستی دے وچ، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں پیارا لڳدا پئے، چیک کرو سئیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نال کھڑے سئیں جام حسین، ایں سئیں اپݨے پر کلوز کر گھدن۔ ماشاءاللہ، کتنا خوبصورت پرندہ ہے پیا۔ تاں دوستو، اساں ایں ٹائم پہنچ چکے ہوں اپݨے گھر۔ تاں حسین ایݙے کریندا پئے کوئی فون تے ڳالھ، تے افطاری the time بالکل تھیوݨ والا ہے۔ افطاری دا سامان ساݙے سامݨے آ چکا ہے، تاں اساں کریسوں افطاری۔ ایݙوں پاݨی دا جگ ہے پیا، باقی ہے کافی سامان ہے پیا۔ تاں تساں جڑے رہسو ویڈیو۔ تاں دوستو، افطاری وغیرہ کرݨ توں بعد اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔